بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين محمد بن عبد الله. أما بعد، اليوم اون فون نطومبل الكور تاعنا سور لا ميموار فيف، يعني الذاكرة الحية، نسموها كذلك لا ميموار فولاتيل. علاه فولاتيل؟ باسكو elle conserve، تحتفظ بالمعلومات بصفة مؤقتة. elle conserve les données d'une façon temporaire. تو سامبلومون باسكو هي سو ميموار دو ترافاي. هي الدور تاعها ماشي تخزين المعلومات، الدور تاعها انها تساعد في تنفيذ البرامج اللي بينها وبين البروسيسور. كما كنا نشوفوا من قبل، ما ننسوش باللي كل 90% من العمل في البيسي سي يندار بين لا ميموار سنترال ولا لا ميموار فيف ولا لا ميموار فولاتيل والبروسيسور كما تكلمنا من قبل. ميموار فيف باسكو elle conserve les données de façon temporaire، بالعكس على لا ميموار مورت اللي هي تحتفظ بالمعلومات بصفة دائمة. فولاتيل علاش؟ خاطرش اون فوا نقطعوا التيار الكهربائي، اون فوا اون مي اور طونسيون لا ماشين، toutes les données sont perdues. Donc هنا volatile ça veut dire صار كي نديرو ان فير ونديرو فيه ليسونس ما يطولش ويتبخر كاع. دونك فولاتيل ليسونس سي اون ماتيير فولاتيل، نخلوها في الهواء الطلق à une température bien déterminée, température ambiante 15-20 degrés، كلها تتبخر. c'est pour ça que elle est volatile. وسي لا ميموار سنترال سي ميموار دو ترافاي. علاه ميموار؟ الدور تاعها ماشي تخزين، الدور تاعها هي تنفيذ البرامج. نعاودو الدور تاعها هي تنفيذ البرامج. كل ما يتنفذ، كل البرامج اللي يفوتوا في البيسي، كو سوسوا لو سيستيم ديكسبلوطاسيون، كو سوسوا لي بروغرام دابليكاسيون، وورد، اكسل، فوتوشوب، ادوب ريدر اتسيتيرا، كلهم يفوتوا يتنفذوا في لا ميموار فيف. بون لا ميموار فيف باش من ماذا تتكون؟ نهضروا على باش نهضروا على ميموار فيف باز دو ميموار فلاش، سي لي ديرني تكنولوجي. حنهضروا على ميموار فيف تراديسيونيل كونفونسيونيل، تتكون من مئات الالاف ولا من الملايين تاع لي كوندونساتور. ان كوندونساتور اللي هو مكثفه، من بين الخصائص تاعه انه عنده ان طون، عنده وقت تاع شارج وقت تاع ديشارج. معناتها نحنا كونط اون فو لو شارجي بوزيتيفمون، عنده ان طون وين مع الوقت يضيع عليك لا شارج. دونك حنا نعاودو ريشارجو. بون ان كوندونساتور، كما راكم تشوفوا في لا فيغور تاع لو كور اللي راه عندكم، داكور. chaque condensateur هنايا، chaque condensateur représente une information binaire. ça veut dire c'est soit un 1 في حالة ما يكون شارجي، ولا ان 0 في حالة ما يكون ما يكونش شارجي، يكون à 0. bon vu que un condensateur il perd la charge تاعه، حنا عندنا دائما le système في لا ريشارج تاع دائما في لا ريشارج تاع لي كوندونساتور، باش دائما يحتفظوا بالقيمه تاعهم بال1 ولا. بون اون ريشارج با لي كوندونساتور اللي يكونوا على زيرو باسكو ني سون با شارجي اصلا، مي لي كوندونساتور كي سون ديشارجي enfin كي سون شارجي بوزيتيفمون معناتها فيهم 1، دونك يفو دائما لي ريشارجي. والوقت اللي استغرقه لا دوري اللي استغرقها لا ريشارج تاع لو طون دو ريشارجمون تاع الكوندونساتور نسموه ان سيكل دو رافريشيسمون. نلقوه كذلك، هذا معلومه من المعلومات اللي نلقوهم في البيوس تاع في السيت اب تاع البيوس. يكون بالتقريب واحد 15 نانو سكوند، معناتها 15 milliardième de seconde pour une mémoire DRAM. Donc d'ailleurs on peut aller un peu plus, là un peu moins, ça dépend le type de RAM. Bon, vu que les RAM, vu que une RAM, une mémoire centrale, متكونة de condensateurs, ça veut dire que un condensateur est un composant électronique. Un composant électronique يقدر يطومبون بان، يقدر ان كوندونساتور يكون ازيرو يولي ان غلطه ولا ان كور سيركوي ولا اون بان ولا. دونك حنا بور سولا اون ا بريفي سكون ابل اون كوريكسيون ديرور. واش هي لا كوريكسيون ديرور؟
La correction d'erreur est simplement, on fait un code, ce qu'on appelle un bit de parité. Un bit de parité. Le bit de parité il y a pair, il y a impair. Donc, toute l'information تاعنا, à chaque groupe de 7 bits, on ajoute un bit qu'on appelle bit de parité. Bon, هنايا نتراسو. Donc, عندنا مثال 7 bits. 1, 2, 3, 4, 5, 6, 7. Alors, le 8e, هذا bit de parité. D'accord, 7 bits, le 8e bit parité. On suppose que les 7 bits c'est un 0, 1, 1, 0, 0, 1, 0. D'accord. Donc, les 7 bits, c'est des bits de données. Ça veut dire c'est les données, des données, un caractère, une image, etc. On va découper le codage avec l'image, le caractère, en groupe de 7 bits et on insère pour chaque groupe de 7 bits un bit de parité. Ce bit de parité يمكننا باش نعرفوا اسكو في هاد les 7 bits كاينه une erreur, il s'est glissé une erreur ولا لا. D'accord, il s'est glissé une erreur ولا لا. Donc غادي نشوفوا دروك كيفاش il s'est glissé une erreur ولا لا. On va كاين deux méthodes principales. كاين le bit, alors quel est bit de parité pair ou le bit de parité impair. Le bit de parité pair. Dans le cas où on a un bit de parité pair, on va faire la somme de les 1. La somme de les 1. Si la somme de les 1 est égale à, alors si la somme de les 1 est égale à 0,